السلام علیکم ݙیکھݨ آلے میرے محترم، ڈھیر ڈھیر سلام پیش ممتاز شام دی طرفوں۔ اڄ تہاکوں انہاں مزدوراں نال ملوینے ہیں جیڑھے بھٹھے دے اتے مزدوری کریندن، اٹاں تھپیندن اور وت ایہے اٹاں بھٹھے دے وچ سیٹنگ نال لیندن اور اپݨے گھر آلاں دا نظام، اپݨے چھوٹے ٻالاں دا نظام، اپݨے والدین دا نظام، انہاں دا پیٹ پلیندن۔ سارا ݙینہہ گرمی ہووے یا سردی ہووے، گرمی ہووے یا سردی ہووے، سارا ݙینہہ شودے بھٹھے تے کم کریندے رہندن۔ بڑی سیٹنگ اچ انہاں اٹاں لائیاں ہوئیاں۔ السلام علیکم۔ کیویں ہزار تھپیندے رہندے وے اٹ؟ اے تھپیندے پئے ہیں 700۔ 700 ہزار؟ سارے بھٹھیاں دا ہکو ریٹ ہوندا یا؟ اچھا۔ ݙیہاڑی کتنے اٹ تھپیندے وے؟ ہاں۔ 1000 اٹ تھپیندے وے؟ تقریباً تہاکوں کتنا ٹائم لڳ ویندا ہوسی؟ ادھی رات لے آندے، اذان والے یعنی کہ آندے وے؟ اچھا۔ گھر دا نظام اسے تے چلدا پئے؟ صحیح۔ ہفتے دے کتنا نکل آندا تہاݙا انکم؟ 2-3 ہزار روپیہ۔ گرمیاں دے وچ کافی مشکلات ہیں۔ صحیح۔ عمران خان دی طرف کوئی ہیلپ تہاݙی آئی ہے، راشن وغیرہ، بے نظیر انکم سپورٹ، اتھوں وی کونی آئی؟ یعنی کہ کوئی تہاݙے، یعنی کہ اے لاک ڈاؤن they دوران کوئی تہاکوں راشن شاشن نہیں ملا یا کوئی عمران خان دے جیڑھے پیسے ملدے پئے ہن، ایمرجنسی، احساس پروگرام ایمرجنسی، اتھوں وی نہیں ملے؟ کنوں وی نہیں ملے کاشے؟ صحیح۔ تہاݙا ناں کیا بھیا؟ محمد عمران۔ ملدے پئے سے محمد عمران کوں، ݙسیندے پئے ہن کہ بھئی بے نظیر انکم سپورٹ توں ساکوں کوئی پیسے کونی ملدے پئے، اور عمران خان احساس پروگرام جیڑھے لوکاں کوں پیسے ملدے پئے، ساکوں اݙوں وی پیسے کونی ملدے پئے۔ بس اسے بھٹھے دے اتے مزدوری کر کے اپݨے گھر دا نظام چلائی پئے ہیں۔ اور او حکومت دے اڳوں ریکویسٹ کریندا ہے، اگر کچھ ہو ونڄے تاں سارے غریباں دے خیال رکھا ونڄے، ساری ہیلپ کیتی ونڄے۔ اے کریندے پئے ہن تھپیر، اور کجھ بندے اٹاں کٹھیاں کریندے بیٹھے ہن مزدور، اور کجھ نیکسٹ ݙینہہ واسطے گارا شارا بݨیندے پئے ہن۔ صبح صبح آندن۔ اتھوں مین نالے چوں پاݨی آسی اور اے اپݨے کھالی بݨائی ہوئی ہے، اتھوں کھالی چوں پاݨی ویسی، بعد اے اتھاں پاݨی ویسی اور اتھاں اے مٹی دی ڈھیری بݨسی اور اس مٹی نال وت اے نیکسٹ ݙیہاڑ اٹاں تھپیسن۔ اگر میری ویڈیو پسند آندیاں پئین تاں میں دوستاں کوں ریکویسٹ کریساں کہ میرا چینل سبسکرائب کریسن، ممتاز شام چینل سبسکرائب کریسن، آئیکن بٹن دبیسن۔ میری اسے طریقے نال اسے موضوع دے اتے طرح طرح دی ویڈیو آسن۔ زیادہ توں زیادہ شیئر ہی کریسو، لائک he کریسو اور اپݨی رائے دا اظہار ہی کریسو کہ کس حد تک ویڈیو ٹھیک ہن۔ اے تہاکوں ݙکھیندا اے طریقہ کار بھئی اٹاں گھوڑیاں اچ کیویں لویندین۔ اے ہک مزدور لیندا ٻیٹھے۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کتنی اٹ کٹھی کر ویندے وے روز دی؟ اچھا، تے پیر وی اتنی تھی ویندی ہے، 2000؟ اچھا، تہاکوں کوئی پیسے شیسے وی ملدے پئن بے نظیر انکم سپورٹ سوں یا احساس ایمرجنسی عمران خان؟ کوئی پیسے شیسے وی ہن تہاݙو؟ بے نظیر والے ہن، عمران خان کونی ہے۔ میسج وغیرہ کیتا وے کانسی قطر تے؟ وت او کیا جواب آندا ہے؟ اچھا، کیا ناں ہے تہاݙا؟ عابد، محمد عابد نوتک۔ صحیح، ٹھیک ہے عابد، مہربانی۔ ایں بھائی دا ناں محمد عابد نوتک دا رہائش پذیر۔ ݙسیندا پیا ہئی کہ احساس ایمرجنسی سارے پیسے کونی ہے۔ اساں ایہو بھٹھے دے اتے اپݨا مزدوری کر کے گھر دا سرکٹ چلائی پئے ہیں۔ اگر ہو سکے تاں ساݙی کجھ ہیلپ کیتی ونڄے۔ ریکویسٹ کریندا پیا ہئی عمران خان کوں۔ اے ہے ساݙے بھٹھے دا، اے ہے ساݙے نوتک دا ماحول۔ کیا خوبصورت ماحول ہے۔ فضا تاں آلودہ ہوندی پئی ہے۔ لیکن بندہ کیا کرے، انہیں تاں اپݨا نظام چلاوݨا ہے۔ اگر کہیں بھائی کوں ویڈیو چ آوݨ دا شوق ہووے، یا اگر کہیں دی کپڑے دی دکان ہے، کہیں دی کریانے دی دکان ہے، او میکوں فون کر کے میکوں سݙوا سڳدا ہے۔ میں اس دی ویڈیو بڑی سوہݨی کر کے بݨا کے، اس دا تعارف کروا کے میں اپݨے چینل تے ݙے ݙیساں۔ اس دے نال ہی ممتاز شام کوں ݙیو اجازت۔ نیکسٹ ویڈیو نال انشاءاللہ تعالیٰ ملاقات ہوسی۔ اس وقت تک اجازت۔ سدا سلامت رہو، سدا خوش رہو، سدا آباد رہو۔ انشاءاللہ تعالیٰ نیکسٹ ویڈیو ملاقات ہوسی۔ اس وقت تک ممتاز شام کوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ اپݨا خیال رکھائے۔ اللہ حافظ۔